استحمار. ايه مينز لايكينج؟ حلينا ده. ماشي كان هوم ورك عامله؟ اه ليه عامله؟ طيب بالنسبه للبنات ايه؟ طب يا جماعه مينا انا كنت افتكرت ان انت علمت عليه. طب ما فين فين بقى الاصلي اللي انت علمت يعني ايه؟ يعني انت علمت على حاجه، طب ما حلتهاش ليه؟ صح؟ تعالى مين زيك يا يوم، تعالى مين، تعالى. الحمد لله يا مستر. يا بابا تعالى عايزك تتكلم. Not means liking something so much. نبتدي يلا يا عمر. Say addicted. قلنا addicted to something اللي هو مدمن على ايه؟ مدمن على شيء. مدمن على ايه؟ شيء. To hold something and move it towards you. تمسك حاجة وتجرها ناحيتك. Means اتفضل. العفو. ها كمل. جر حاجة ناحيتك. بدأ ايه؟ puller. Puller. Three. By مرضي. By A means without intending to. Intending يعني نية. Mistake. بالخطأ. Four. A is to become impossible to see any longer. B. إيه؟ لا impossible to see and disappear. Disappear. تمام؟ Thank you. Mina. Five. To travel around an area to find out about it means explore, يستكشف. A pain in your head means أيوه. Headache, headache. يمنى. A means very bad. Horrible. Horrible. Websites that allow people to communicate on the internet means social media. Social media. Rinet. Not is a stick or a handle. Handle لو مقبض. On a machine that you move to make it work. Lever. تمام؟ lever اللي الثانية ديت اللي هي الكبد. الكبد. تمام؟ It's A to travel through time. It's a impossible. تفضل. 11. بنسي. This is A of the machine. It's not real. Model. نموذج. Don't worry. فين ملف؟ Don't worry. I have another A of the key. We can use it. Copy. Copy. Thank you. مصطفى ما خدش الـ OL. Pull the A to make this machine. فرح. Lever. Social media allows us. لا. Communicate بس. بس تمشي الاثنين. Allow. Sorry. مش help. Allows us to communicate. يبقى allow يعني يسمح لينا بالايه؟ بشيء. To communicate. Jenna, how much A did you spend on this book? How much money? طبعا pounds انا عاوزه how many. لو pounds انا عاوزه how many. I don't have internet so I can't play online games. Online games. 17. Malak. My father doesn't like modern technology. See. احنا عندنا بقى ماشي تبغى نشرحها either or neither ديت ماشي. Some people become into technology. Become. Addicted to technology. During exams, you must turn your mobile. Become addicted, sorry. ماشي. هتبقى ايه يا جماعة ها؟ ماشي.
listen and shah. During exams, you must turn your mobile off. Double F. كملي. The opposite of impossible is possible. في homework تاني؟ ده كان homework. حليناه. طيب. Page. قرينا ده؟ احنا حلينا اللي عليه صح؟ بس انت محمد دي حليناهوش؟ page 18 يمنى خدتي الملازم يا يمنى؟ لا لسه ما جبتهاش. طب يا يمنى مش تيجي ما انت بتحلي ايه يا يمنى؟ ورقة الخارجية. ايوه يعني الهوم ورك ده حليتيه امتى طيب؟ ما حليتيهوش. لا بحله. تحليه منين؟ بي دي اف. وعندك؟ انا ميس كتبعت فايل الهوم ورك والتسميع. طيب ماشي. يعني معاكي الورقه؟ انا معايا ورقه. كان معايا ورقه الهوم ورك والتسميع بس الورق الباقي مش معايا. ايش Can I ask you some questions? Yes, of yes, of course. دي حنة شيماء يعني الدرس الثاني كان عندك درس ودي حنة شيماء مثلا ولا ايه؟ Do you think all computer games are bad in my in my يا اما يا جماعه view يا اما in my opinion. انت عليك in my view في المنهج ده اليونت دي in my view اللي هي في رايي برضه يا view يا اما ايه opinion. If you don't play all the time it A be a problem. عمر it A be a problem. Well it A will be a problem. In my opinion A games late at night stops you sleeping. Video games. انت داخل ابن تقبض علينا ولا انت؟ فيديو لا مش فيديو جيمز. لا مش فيديو جيمز. بلاينج. بلاينج كنت فين انت كمان؟ برضو؟ ماشي. ما ينزلوا بالحنه امتى يا جماعه؟ حنه العروسه اللي هنا دي يعني ينزلوا بيها امتى؟ هو دي حنه برضو يعني مش ده درس؟ والله كان عندي درس والله لسه. طب وده ايه؟ قلت لك خلاص عندي درس. ما تعالى المجموعه الثانيه. ايه؟ تعالى المجموعه الثانيه. الساعه 3. I agree it's not a good day to play late at night. قول يا حزين. ها it's not a good day. قول يا حبيبي. Idea. A good idea. ماشي هبقى اقول لك قبلها باسبوع. يلا يا مرضي. Do you think we should do exercise? Yes, doing A is very useful. Exercise برضه doing exercise. كمل حبيبي. We use A to find out the time. A watch. مينا ما خدناهاش. ماشي هنقول بس هي طالما اور اختار ايذر يعني عامه. ايذر اور. The rocks the clocks use numbers or A to tell the time. Legs. الساعه العقارب ديت. ها legs بنسميها legs مش hands. Legs. In ancient Egypt, people used. احنا ما قريناش ده. معلشين كده انتوا قاعدين قلل. ماشي هات لي بقى ايه؟
اسمع بقى بابا. Sleep. Many people text. Text يعني يرسل ايه؟ رسائل نصية. Many people text, check social media or watch videos online late into the night. Into the night, هنا the night معناه الايه؟ الليل. اثناء الايه؟ الليل اللي هي فترة المفروض يبقى نايم فيها. تمام؟ Then they don't get enough sleep. Then they don't get. يعني ايه get؟ يحصل ايه على enough sleep. يعني ايه enough sleep؟ نوم كافي. انت فين ملزمتي؟ طب ما تبصي فيه. If you spend لو قضيت a lot of time on screens على الشاشات you can have eye problems and headaches. Headaches اللي هي الصداع. يعني ايه eye problems؟ مشاكل ايه في العين. Ear problems بتاع تلت. قولي الانج. Listening to loud music. تعال انت بقى خلاص. To loud music or films through headphones. Through headphones. عبر الايه headphones can damage your hearing. يعني ايه hearing؟ استمع. طب والبصر؟ eyesight ده النظر. ده الايه؟ النظر. الرؤية seeing. خلاص؟ seeing. طيب عندي التذوق tasting. تمام؟ ماشي. الشم لا اثنين. Many people spend hours. قلنا spend hours يقضي وقت playing video games or watching TV and don't spend enough time outside doing exercise. تاني يعني don't spend لا يقضوا enough time. يعني enough time وقت كافي. قلنا outside في الخارج doing ايه؟ قالوا قاعدين يعني بطة في البيت كده. ها؟ Do you think that all computer games are bad for you? لما هل تعتقد ان كل العاب الكمبيوتر سيئة ليك؟ قال له in my view من وجهة نظري not all computer games are bad. مش كلها سيئة. Some of them can help you to learn things. I agree. يبقى بعض منهم some of them can والفعل في المصدر to learn things أن تتعلم الأشياء. I agree. If you don't play computer games all the time لو ما لعبتش الألعاب دي طول الوقت it shouldn't be a problem. حتى لو هي يعني لعبة مفيدة بس لما لعبتهاش عادي مش مشكلة. In my opinion playing games late at night stops you sleeping. بتوقفك عن الايه؟ النوم. I agree. It's not a good idea to play games late at night though. كلمة though هنا بالرغم من ايه؟ بالرغم من ذلك. بالرغم من ذلك برضو ان الالعاب في الليل يعني مشكلة يعني. مش فكرة كويسة. Yes. It's a good idea to only play quiet. يبقى هي فكرة رائعة ان انت بس تلعب بهدوء. Calm, sorry. Quiet games. هنا quiet دي خاصة بايه؟ بgames. وزود لي عليها صفة كمان اللي هي ايه؟ Calm games. العاب ايه؟ هادئة. In the evening. If you only play games that teach you things اللي بتعلمك اشياء in the evening it should be a fine. شكرا وزارة التربية والتعليم. كلمة ايه؟ calm العاب هادية. ما فيهاش اكشن يعني ما فيهاش عنف.
هي اليونت كده خلصت. طب نكمل دي. يعني ايه look forward؟ لا سوري نمبر 4. In ancient Egypt people used قلنا sundials. ايه sundials؟ اللي هي ساعات شمسيه. حطوا حته خشبه كده في الرمله تمام، والظل بتاعها بقى يعرف منها الايه التوقيت تمام. مين هيشرح لنا الحكايه دي؟ A famous scientist a watch. مين ها؟ ربط. في عالم شهير سرق ساعة. عالم اه invented اخترع. امال انت ترجمتها ايه؟ حرامي. If you don't know the directions، لو انت مش عارف الاتجاهات، you can use a map. بعد كده يلا حسن احمد، يلا حسن. If you are ill take some aid to feel better. بعد look forward to ديت يا جماعة بيجي verb ing. يعني ايه look forward to؟ يأمل أو يتطلع إلى، يبقى buying. كمل أحمد. Listening to loud music can aid your hearing. hearing قلنا السمع. الاستماع للموسيقى العالية. لا damage. damage اللي هو يدمر. فيلم ده. We start an email with الايميل بنبتدي بايه؟ ماشي مصطفى ما حلتش. Write a paragraph about paragraph بقى are you for ما خدش الملزم الاولى. Are you against online shopping؟ Are you for or against؟ يبقى احنا هنكتب بقى ايه الموضوع ده، رأيك في الاونلاين. ريفيو. ده اللي انا قلت عليه ايه؟ الريفيو. وبسمة كمان يا انجي. We live in a world where doing things online has become available at any time. قد اصبحنا في وقت حيث اصبح فيه الايه اللي هو يعني ان احنا نعمل حاجات اونلاين ديت الموضوع ايه سهل. One of these things واحد من هذه الاشياء. One of these things is online shopping. Is online shopping. Nowadays يعني هذه الأيام you can buy whatever يعني أي شيء whatever you want from any place you want من أي مكان أنت عاوزه just by بواسطة فقط clicking
on this on an icon. On an icon. Icon ديت اللي هي عارفه انت بتضغطي عليها دي تطلب الاوردر يعني الايكون تمام. But is it a good or bad thing? Is it a good or bad thing? هل هو شيء جيد او ايه سيء؟ خلاص. طب كتبنا اول ايه باراجراف كده، ده كده باراجراف ماشي، ان هو مطلوب منك 100 خلاص، مطلوب منك 90 انتوا مطلوب منكم 90. فبنكتب اول باراجراف، دي المقدمه عن الموضوع اللي احنا بنتكلم ايه بنتكلم فيه. طيب مطلوب مني، خلصنا ده ثانيه اه المقدمه اه، يعني مش كله في حته واحده كده، مش كله على بعض جمل ورا بعض، لا انا اتكلمت الاول عن الاونلاين شوبينج. يعني ايه اونلاين شوبينج؟ ان انت تبقي قاعده في البيت تشتري من اي حته انت ايه عايزاه. طب رايي بقى افضل اكمل في رايي؟ لا انقله بس باراجراف تاني ماشي. ندور بس على مكان ايه فاضي كده. نعم تمام. Sometimes هبدأ الرأي بتاعي بقى. Sometimes أحيانا you choose تختار an item. An item ده اللي هو حاجة في الإيه في الليست اللي أنت عايز تشتريها، يعني an item سلعة. An item دي اللي هي سلعة خلاص. Because you think لأن أنت تعتقد you think it is good. It's for good price and of good material. وإن هي خامة إيه؟ خامة جيدة. When you get it, when you get it and touch أو feel the material and feel the material you find tagged that it is very poor. Very poor يعني سيئة، خامة ضعيفة يعني خامة معفنة. It's very poor. I think ادي رايي بقى، ما هو بيقول لي اديني رايك. I think online shopping is good when you buy from a trusted from a trusted place مكان موثوق ايه موثوق فيه به يعني تمام. If you have the time لو عندك الوقت to go and buy لو عندك وقت تروح وتشتري then it is not a good ماشي يا يوم. It's not a good choice هو ليس اختيار ايه جيد. يعني لو عندك وقت ان انت تروح تنزل وتشتري هدومك تمام، انزل اشتري هدوم، مش تجيب لي بقى دي من هنا وده من هنا وده من هنا اونلاين تمام. Then it's not a good idea. But if the place لو المكان او the shop يعني is not in your region ليس في منطقتك، يعني مثلا مش في دمنهور المحل ده وانا عايز اجيبه من القاهره، فلا ده ممكن اطلبه ايه اونلاين، بس لازم برضو يكون المحل تراستد موثوق به برضو.
You also can look at the reviews. Reviews اللي هي آراء الناس. بيعمل ريفيوات عن الحاجة. آراء الإيه؟ الناس. التجربة الشرائية دي. You can. آه بس هو محل هنشتري يبقى من محل. خلاص؟ فيش فرشة يعني عاملة أونلاين. You can look at the reviews first. عدينا التسعين ده. Look at the reviews first, huh? ماشي. وانا بطعمك يا ابني ايه اللي كفايه كده؟ ماتش ايه ما خلاص بقى. اوكي. تلاتة. لا يا عم تلاتة مين؟ اتنين لسه زي ما. بس حلو الشوط الاول اتنين ده حلو. ايه؟ بيتس مستمعين. جبل ده نزل كده. تمام هنفتح بقى المنهج الثاني يا جماعه ملزمه المنهج الثاني. موديول 5 AL موديول 5 عندي يونت 17. لا بس الحاجات دي مالكش دعوه انت باللي عندك. مش دعوه انت باللي عندك. هي نفس اللي عندك يا مستر. ده ولا تسميع عاوز ايه؟ دي كلمات حبيبي. اه كل ده انت مش شفت التعديل عامله ازاي يا حبيبي؟ انا مال أي تا ماشي نشوف كده. اي الو نشوف التكست كده يا جماعة. بسم الله الرحمن الرحيم. تكست جميل. Main points. خلوا بالكم طبعا الكتاب ده مكتوب تمام سنوات قديمة. من ايه؟ سنوات قديمة من قبل 2010. من قبل ايه؟ 2010. بيقول لك in a recent UK survey In a recent UK survey في بحث بريطاني. يعني ايه recent؟ recent بمعنى حالي تمام. teenager predicted يعني ايه teenager اللي هم المراهقين. predicted يعني تنبؤوا that
By 2010, school uniform, الزي المدرسي won't be round. يعني ايه won't be round؟ عارفين الياء؟ ها؟ هو ده يعني مش هيكون بي اسمها ايه؟ دورية يعني دورية على بحوض ما شاء الله ما شاء الله مش الحوض بقى اللي هو ده زي كده يا جماعة يعني مش هيكون مقفول يعني كده هيكون ياء مثلا حاجة كده I'll have الجملة الثانية I'll have a big celebration when I am 100 I promise فاكرين well خلاص هو ده النص يا جماعة اللي موجود في الكتاب تمام النفخ ده هو اللي موجود في الكتاب some parents بعض الآباء worry about يقلق على their children while they are out دي صلحها they while they are out بينما هم ايه في الخارج بعض الاباء بيقلقوا على اطفالهم او اولادهم لما بيكونوا بره quick kids هل الاطفال بسرعه او هل الاطفال السرعة امال ايه يا اولاد بسرعه turn off the tv يعني المفروض الكاما هنا يا جماعه quick علامة تعجب kids بعد quick في علامة تعجب خلاص quick kids turn off the tv and do your homework واعملوا الواجب يعني turn off يغلق in the UK في بريطانيا children won't wear uniforms to school مش هيلبسوا من الايه uniform اصلا ماشي our national team فريقنا القومي national team الفريق القومي national يعني قومي تمام might بمعنى احتمال هنقولها يعني المره الجايه might خلي بالك هقولها دلوقتي احنا خدنا قبل كده في اليونت ديت خدنا will يجي بعدها فعل ايه قلنا فعل مصدر صح ركزي يا بسمة وقلنا ان will بتشير الى احتمال كبير صح طب افرضي يا فرح عاوز اعبر عن احتمال ضعيف احتمال ايه ضعيف هستخدم will لا امال هستخدم ايه هستخدم might هستخدم كلمه ايه might يبقى انا عندي كلمتين عندي will للاحتمال القوي احنا قلنا مثلا بنسبه 80% طب ولو عاوز اقول ان هو بنسبه قليله يعني ب 20% مثلا هستخدم ايه might ويجي بعدها فعل في الايه في المصدر يعني اقول لك كده if لو انت شخص كبير if you use the knife if you use the knife احتمال قليل تعور نفسك فهقولها كده you might cut yourself اللي هو تعور نفسك cut you هنا cut مش بيقطع يجرح خلاص if you use the knife ده لو انت شخص كبير يبقى الاحتمال ضعيف ان انت ايه تتعور طب هاتها بقى لو انا بتكلم طفل صغير هل اسيب مايت زي ما هي امال احولها لايه لويل هيبقى الاحتمال الايه الاكبر ان انت تجرح نفسك يبقى عكس ويل في الاحتمالات كات سوري مايت يبقى عندي ويل كات يور سيلف ده احتمال كبير مايت كات يور سيلف ده احتمال ايه صغير ماشي 10% ماشي taking part
هو يعني ايه take part؟ ها؟ لا take لوحدها يعني ايه؟ يأخذ خلاص؟ ازود عليها كلمة take part ملهاش معنى كده كده ملهاش ايه؟ معنى لازم احط لها لازم احط معاها حرف الجر ايه؟ ان تيك بارت ايه؟ تيك بارت ان على بعضها كده اصبح معناها ايه؟ يشارك اصبح معناها ايه؟ يشارك يبقى هو شارك في الاحتفال يبقى هقولها كده هي توك بارت توك ده الباست توك بارت ان ذا سيليبريشن ماشي توك بارت ان ذا سيليبريشن توك بارت ان ذا سيليبريشن فبيقول لك بقى تيكينج بارت ان المشاركه المشاركه في ما انا قلنا لما الفعل اجيب قلناها المره اللي فاتت في المنهج الثاني برضو قلنا ان انا عاوز اقول لعب الكره يلعب يعني بلاي صح بلاي فوتبول لعب الكره بلاينج ايه فوتبول يجري في الشارع بلاي ان ذا ستريت سوري ران ان ذا ستريت الجري في الشارع رانينج ان ذا ستريت ماشي فهنا برضو تيكينج بارت ان المشاركه في cultural activities activities يعني انشطه cultural يعني ثقافيه في المشاركه في انشطه ثقافيه stimulates بمعنى تحفز تحفز يعني تزيد من تزيد من our emotions يعني ايه our emotions عارفين عواطف اللي هي مفرد عاطف جمع عاطف مش عواطف اللي في الدور التالي لا تمام مفرد ايه المفرد منها عاطف خلاص I think we won't get past the first round يعني ايه كلمة past اقول لك كده لو انا ماشي في انا واقف في الشارع خلاص فواحد جه عدى من قدامي يبقى اقولها ازاي he walked past ايه past me يعني ايه past me امامي تمام past me he walked past me عدى من عليا خلاص فهنا برضو لما احط بقى get past على بعضها بمعنى يجتاز يتجاوز اللي هو يعبر يعني خلاص لو في خناقه مش خناقه جوله مثلا قتاليه جوله قتال ففي جوله الاولى والثانيه والثالثه والرابعه فهو ده بيقول عن نفسه ايه I think we won't get past لن نتجاوز the first round هنا round بمعنى ايه جوله انما فوق دائري حاجه دائريه خلاص the writer needs an electronic card يعني ايه electronic الكتروني الفيزا يعني مثلا card حاجه الكترونيه كارد اللي هي البطاقه زي المترو كده بطاقه الكترونيه to get into هنا بقى عندي get into يبقى انا اخدت get past وخدت get ايه into get into يعني يدخل المكان يجتاز المكان طب يا مستر ايه الفرق بين go into و get ايه؟ و get into لا go into ديت مش محتاج تصريح مش محتاج ايه؟ تصريح تدخل اوضه مثلا حمام بتاع go into تمام تدخل عربيه خلاص تركب العربيه go into انما get into لا ده في difficulty في صعوبه الصعوبة ده ممكن تصريح باب مقفول يعني الحرامي أقول لك he went into the room ولا got into the room أو the flat flat يعني إيه؟ شقة الحرامي عايز أقول إن هو دخل الشقة أنا ممكن أقول broke into اقتحم broke into بمعنى اقتحم طب لو هختار ما بين go into و get into
اختار مين فيهم؟ get into اللي هو بيتسلل، مش سلام عليكم والله بس خلاص رايح حاجه وطالع. ماشي. by 2005 بحلول عام 2005 single men of working age السناجل الرجال في سن الايه العمل اللي هما في working age سن العمل مش دي دي فورم يا جماعه well form form يعني ايه يشكل form more than 100% all house a households يعني ايه households اللي هي الممتلكات او المنازل يعني يعني هيشكلوا نسبة سكن 10 ايه في المية يعني. Some parents might have cameras ربما يكون عندهم كاميرات at home so they can keep an eye on يعني ايه keep an eye on يخلي عينه عليه يعني يراقب على بعضها كده keep an eye on بمعنى يراقب. طب هو واحد يقول لي ايه الفرق ما بين look at و watch ايه الفرق look at و watch ها لا ده بالعكس لا يعني انا واقف على البورد مثلا خلاص ايه يوم نقول مستر يعني look at ينظر الى و watch يشاهد طب يبقى برضو ايه الفرق يعني ان هو يحضر حاجه لا مش شرط ماشي شكرا look at ينظر الى حاجه ثابته look at ينظر الى ايه شيء ثابت خلاص امال watch لا حاجه متحركه يعني يقول لك ايه راقب العين اقول له look at ولا watch watch تمام ليه الولد هيلعب هنا ويجري هنا وبتاع دي ايه watch امال look at لا جبت بطيخه وبتاع طالع فرحان هتقول لهم ايه look at ده بطيخه look at تمام يبقى دي حاجه ايه ثابته خلاص لا لو جرت منك على السلم ده during the 20th century اثناء القرن العشرين amazing advances يعني ايه advances advances ولا advantages ولا لا تفرق مزايا ماشي لا اجي هنا اجهزه بقى قصده ولا ايه لا اصل advance يعني تقدم طيب خد بقى الاجهزه ولا المزايا حبيبي ده لو فيرب يتقدم هبتدي جملة ابني ب يعني صفة وبعدين فعل صفة وبعدين فعل مستر يعني ممكن تكتب ملزمه معموله يعني في اسبوعين فعشان ايه؟ مستر هي ممكن تبقى تقدم لان بيقول ان هيبقى فيه تقدم بس هي المشكله ما يعني ما بتتجمعش اميزنج يعني هقول تقدمات رائعه فانا شاكك ان هي تكون جمع انا شاكك بس ان هي تكون ايه؟ جمع هو ده اللي يعني اميزنج لا جايب هاف عادي ماشي خلاص يبقى تقدم يعني في مجالات عديدة يبقى تترجم كده تقدم تقدم هو بالعربي ما فيش جمع لتقدم تقدم في مجالات ايه عديدة يعني مات الله يرحمه have changed people's ايه people's lives غير حياة الايه العالم ماشي
لا لسه اصبر شويه عليه. اصبر يا حبيبي. ايوه انت قلت لي، انا قلت لك ايه؟ يلا يا مينا، هو احنا شرحنا لما جينا شرحنا المستقبل، قلنا المضارع البسيط معانا تمام، قلنا ويل والمصدر معانا صح؟ ماشي. I expect he not his English exam easily. ايه؟ will pass. will pass. ليه؟ لقيت expect فاستخدمت will ومصدر. عادل لا لازم يتشرح. لا لازم يتشرح. اصل لسه عندك زمانين مستقبل. احنا خدنا اتنين صح؟ اتبقى اتنين، لا خدنا المضارع البسيط وخدنا ويل والمصدر شرحه. فنقرا جزء من التكست كده ده. During the 20th century خلال القرن العشرين cars السيارات electric lights اللي هي اضواء الالكترونيه space travel السفر في الفضاء and amazing advances وتقدمات in medicine في الطب. medicine هنا مش معنى الدواء، بمعنى الايه يا جماعه؟ الطب. change people's life lives غير حياه الايه؟ الناس. so what might this century bring؟ يعني ايه century؟ قرن. bring يجلب او ايه؟ يحضر. يعني القرن ده بقى هيجيب لنا ايه؟ مونيكا وود، واحدة اسمها مونيكا وود takes a light-hearted look، عندها نظرة light-hearted يعني تفاؤلية. look يعني نظرة. at ايه؟ يعني ايه at some in ماشي in a recent UK survey. قلنا survey يعني ايه؟ بحث استطلاع. استطلاع رأي. يعني يقول لك مثلا ايه؟ نعمل استطلاع رأي الاهلي هيكسب ولا هيخسر، فيطلع مثلا نسبة 70 نسبة 80 فاهم كده. teenagers يعني البحث ده المراهقين بقى عملوا ايه؟ predicted that تنبؤوا by 2010 school uniforms won't be a round. مش احنا قرينا ده؟ ماشي. by 2005 single men working، قلنا single men اللي هم العزاب او السناجل يعني of working age من السن الايه؟ في سن العمل. يا عم ما قريناش ده يعني احنا قرينا all the news. طيب ما هو ده. you will need an electronic card برضو من ضمن الاحتمالات ان انت هتحتاج ايه؟ كارت الكتروني to get into some parks as. هنا as معناها ايه؟ و هات البزازة يا ها as هنا بمعنى ايه؟ لأن. as هنا بمعنى الايه؟ لأن. as parents لأن الأطفال الآباء demand. يعني ايه demand؟ يعني ايه demand؟ يطلب. safe play areas. safe يعني آمن صح؟ سيف يعني آمن. play areas مناطق لعب، يبقى هم بيطلبوا مناطق لعب آمنة for their children. فاللي هو عشان كده هنركب ايه؟ cameras. all the news for me بالنسبة ليا ده خبر قليل، خبر قديم. my local council يعني ايه council؟ عارفين المجلس المحلي؟ البلدية. مجلس المدينة.
ماشي. Local council اللي هو المجلس المحلي is going to introduce one this summer. هيدخل الايه الكاميرات ديت عنده. الكلام ده يا جماعه سنه 2000 يعني مثلا، لا في التسعينات، الكتاب ده في التسعينات. فبصراحه اللي اختار الكتاب ده والله العظيم اللي اختار ماشي. انا واقف لغايه هنا زي السامر دي والله يا عم حاجات تشيل والله. هتحل لي بيج الحفظ بقى اقول لك عليه. استنى بقى عشان احنا عندنا هو التايم، احنا خدنا 3 4 فاضل لنا 5 و6. في التايم اللي هو الهالو 5 و6 ماشي. الواجب في الاوبورتيونيتيز مفتوح، لما فاتحين لغايه 8 يا يوم. بيج كام دي؟ بيج 6 دي بيج 6 ماشي. في الفاميلي اللي هو الاوبورتيونيتيز. اتفضلي يا يوم.